شەرقىي تۈركىستاندىكى يىغىلىش لاگېرلىرىنىڭ ھايات شاھىتلىرى شىۋېتسارىيەنىڭ جەنۋە شەھىرىدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىناسى ئالدىدا جەم بولۇپ، پائالىيىتىنى باشلىدى. ئۇلار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارىدىن شەرقىي تۈركىستان زىيارىتىگە ئۆزلىرىنىمۇ ئېلىپ بېرىشنى تەلەپ قىلدى ھەمدە مەزكۇر ئوراندىن ئايلار بۇرۇن تاماملانغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلىشقا چاقىردى. پاكىستاننىڭ كاراچى شەھىرىدە يۈز بەرگەن ئۆزىنى قوشۇپ پارتلىتىش ھۇجۇمىدا كۇڭزى ئىنستىتۇتىنىڭ مۇدىرىنى ئۆز ئىچىگە ئالغان ئۈچ خىتاي ئۆلدى. ئۆلگۈچىلەرنىڭ بىرى كاراچى ئۇنىۋېرسىتېتى كۇڭزى ئىنستىتۇتىنىڭ مۇدىرى خۇاڭ گۇيپىڭ بولۇپ، قالغان ئىككى كىشى مەزكۇر ئىنستىتۇتقا خىتاي تىلى ئوقۇتقۇچىسى قىلىپ ئەۋەتىلگەنلەر ئىكەن. بەلۇچىستان ئازادلىق تەشكىلاتى ۋەقەدىن كېيىن ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا بايانات ئېلان قىلىپ، ھۇجۇمغا مەسئۇل ئىكەنلىكىنى بىلدۈردى. ھۇجۇمچىنىڭ بىر قىز ئوقۇغۇچى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا چىقتى. تېسلانىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى ئېلون ماسك تىۋىتتېرنى سېتىۋالغاندىن كېيىن، ئامازوننىڭ قۇرغۇچىسى جېف بېزوس خىتاينىڭ بۇ سۇپىسىغا بولغان تەسىرىنى ئاشۇرغانلىقىغا ئىشارەت قىلدى. بېزوس نيۇ يورك ۋاقتى گېزىتىنىڭ مۇخبىرى مايك فورستېننىڭ ئىجتىمائىي ئالاقە ھېسابىدىن ماسكنىڭ خىتاي بىلەن بولغان سودىسىنى ئۆز ئىچىگە ئالغان يازمىسىنى نەقىل كەلتۈرۈپ، مېنىڭ بىر قىزىقارلىق سوئالىم بار. خىتاي ھۆكۈمىتى تىۋىتتېردا مەلۇم تەسىرگە ئېرىشەلەمدۇ؟ دەپ سورىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭ رەئىسى مىشېل باچېلېتنىڭ خىتايدىكى تەكشۈرۈش پائالىيىتى 25-ئاپرېل كۈنى بىرىنچى قەدەمنى ئالغان ھەمدە ئۆمەك سۈپىتىدە خىتاي تەۋەسىگە كىرگەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق باياناتچىسىنىڭ بىلدۈرۈشىچە، بەش كىشىلىك تەكشۈرۈش ئۆمىكى شۇ كۈنى گۇاڭجۇ شەھىرىگە چۈشكەن ھەمدە يەرلىك قانۇن بويىچە 2 ھەپتىلىك كارانتىنغا ئورۇنلاشتۇرۇلغان. سرى لانكا پۇل مۇئامىلە كىرىزىسىدا خىتاي بىلەن قەرزنى قايتا تەشكىللەش توغرىسىدا سۆھبەت باشلىدى. دۆلەتنىڭ مالىيە مىنىستىرى ئەلى سابرى 51 مىليارد دوللارلىق تاشقى قەرزنى مۇددەتكە بۆلۈپ تۆلىيەلمىگەچكە، ئالدىنقى ھەپتە ۋاشىنگتونغا بېرىپ، خەلقئارا پۇل فوندى تەشكىلاتى، دۇنيا بانكىسى، ھىندىستان ۋە باشقا دۆلەتلەر بىلەن كۆرۈشۈپ، ئىقتىسادىي ياردەم تەلەپ قىلغان. ئىگىلىنىشىچە، سرى لانكىنىڭ خىتايغا 3 مىليارد 500 مىليون دوللار قەرزى بار ئىكەن. خىتاي، خوڭكوڭ ۋە تەيۋەندە خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلار كۆپەيمەكتە. يېقىنقى 24 سائەت ئىچىدە خىتايدا 19 مىڭدىن ئارتۇق، تەيۋەندە 5 مىڭدىن ئارتۇق، خوڭكوڭدا 500گە يېقىن بىمار بايقالغان. قازاقىستان پىرېزىدېنتى قاسىم جومارت توقايېۋ ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە ئامانەتتىكى ۋەزىپىسىنى ۋە ئەزالىقىنى ئاخىرلاشتۇرغانلىقىنى ئېلان قىلدى. توقايېۋ ئۆز دۆلىتىنىڭ پۈتكۈل رايوننى قاپلىغان چوڭقۇر مونوپوللۇقتىن قۇتۇلۇش باسقۇچىنى باشتىن كەچۈرۈۋاتقانلىقىنى كۆرسىتىپ، بۇ جەريان سىياسىي تۈزۈلمىدىن ئايلىنىپ ئۆتمەسلىكى كېرەك، دېدى.